Assalomu alaykum aziz tojiklar olam. Megatku در آیات قرآن که اعوذ بالله من الشیطان الرجیم انما المؤمنون اخوه. و درسته که مؤمنان برادر همدیگر هستند. وقتی که من همون ویدیوها رو درباره خودریزی تماشا کردم خودم رو به طرف گرفتن تونستم. خواستم که برای جوانان نورستانی اصل 21 مثال ویدیو کنیم و برای اینها باید رسانیم که مثال که خودتان رو احتیاط کنید، خودتان از این چیزا کنار گیرید. باید که ما کلان‌ها چی میگن خردها رو باید که گفته ایستیم، نصیحت کنیم، مثل که برایشون مصلحتیم. برای مثال نفرانی که به این چی میگن مصیبت عصر 21 گرفتار شدگان، مثل جوان دختران جوان پسران، با آنها باید که راهی حل این مثل مصیبت رو به آنها نشان دهیم. چون که انسان در جوانیش، در مثال که یوشیش، در وقتی که نفهمد آن چیزی را که مثل به او ضرر دارد، دست دادگیش مثال که امکانیت دارد. برای همین ما به شما مثال ویدیوها مثال میکنیم که تا اینکه به شما مصلحت دهیم و نصیحت برای شما کرده باشیم و شما را سبب یک از دست کشیدن شما از همین کارهای ناشایست مصیبت اصل 21 شده باشیم. خدا خواهد. جوانان عزیز، شما بسیار سن سال جوانی خوب دارید و خودتان را احتیاط کنید. سلامتی دائما به شما میگم که سلامتی در هیچ کجا فروخته نمیشود، خریده نمیشود و این چنین ما جسم سالمی که خدا به ما داده است، این جسم برای ما امانت است. وقتی که ما جسم رو یگان مثل که آسیبی به جسم میرسد، ما برای آن آسیبی اون رسیدن در نزد الله تعالی ما جواب میدیم. مثال یگان کاری ناشایمی در جسم ما مثال کرده میشد، یعنی که یگان بیماری مزمن گرفتار میشیم، مثل توبه نمیکنیم، یگان بیماری خدای روز نکنه که توبه نشونده گرفتار شود، این هم ما در نزد الله تعالی هم امانت رو خیانت کردگی میشیم و همچنین عذابی همون رو انسان میکشد، جزایش رو میبینه در نزد الله تعالی. برای چی میگن که عقلها رو عقلها یاری دهد چون به کس ادراک و شیاری دهد. ما باید که با انسان ها چکنیم خبر داده استیم، خبر داده استیم که در آیت قرآن خبر میدهد که به یاد بیارید که به یاد آوردن شما با انسان ها منفعت میبخشد. و این چنین میگد که سعدی بزرگوار که بنی آدم اعضای یکدیگرند که در آفرینش یک گوهرند، چه او زیر به درد آورد روزگار دیگر روزگار نماند قرار. وقتی که ما با خبر میشیم که با خبر میشویم که همین گونه مصیبت هم کارهایی که در زمانی ما روی داده ایستاده است، باید که پیش آن راه آن رو گیریم. ما سبب شده میتوانیم با امر خداوند، مثل که ما خبر میدیم انسان مثال میفهمانیم که چی ضرر دارد، چی مثال چگونه از آن رها یافتن ممکن است و چگونه باید که ما خودمون رو احتیاط کنیم از همین کارهایی که به سلامتی ما ضرر میآورد و به ایمان ما مثال ضرر آورده، ایمان ما رو کاسته میگرداند. مثال که به شمایان ما مصلحت داده توانیم و نصیحتی شما باید باشیم ما. برای اینکه در این روزهایی که همین کارها می شود، در همین اصل 21 همین کارها روی میدهد، ما خبر باید دهیم. میدونیم برای چی؟ وقتی که انسان خبر که نداد در نزد الله تعالی در قیامت جوابگر میشد، خود دکتر باشد، خود داننده علم اسلام باشد، ما در نزد خداوند جوابگر میشیم وقتی که به آنها مثل فایده و ضرری همون کاری میکردهشون رو نه خبر ندهیم. چه فایده دارد به انسان مثال عبادت کردن، ذکر کردن، مثال به خدا نزدیک شدن، چه ضرر دارد اون کارهایی که انسان رو برده به بیماری های چی میگن توبت شونده یا که توبت نشونده برده میرساند. توبت شونده به مانند چی؟ به مانند که بیزوریتی توبت کرده میشد، ایمپاتنسی توبت کرده میشد، دیپرسی استرس توبت کرده میشد. که توبت نشوندهش است، توبت نشوندهش مثل که سپید، سیفیلیس، ویچ روز میگن که توبت میشد لیکن آنم به خواست خداوند. ویچ میگن که داروهاشو پیدا کردگی هم برای توبت کردن. یکم سپید چیز چی نام داره، سیفیلیس توبت نشونده است. اینا هم از حسابی همین کارهای چی میگن گناه کردن انسان همین روی میدهد. توبت شوندهش اینایی که با واسطه چی میشدن چی میگن خودریزایی مثال به
бурда ба импотенсия, ба беззурётию, ба чиз устухондард, ба бемориҳои нобар кардагӣ бурда мерасонад. Ино тобат шаванданд, лекин устухондардаш тобат нашавандааст. Дарди устухондарда табобат карданашро то ҳозир дору давояшро чӣ кардагӣ нестанд, ихтироъ кардагӣ намебошанд. карах мекунанд, дардашро кам мекунанд, лекин дардашро бо пуррагӣ нест наметавонанд карда. Бо пуррагӣ фақат рӯза тобат мекунад. Одамо пеш меафтанд ку кампиру сафеду як гап доштанд ки обро диди мурза пӯш, дардро диди рӯза гир. Чӣ дарде ки дар вуҷудат дида мегуфтанд рӯза гир, дар вуҷудат ҳис кардӣ, лекин оба ки диди мӯзаота пӯш ки дар об мисол ки даромадӣ почоҳот тар нашавад, мисол ки ғарқ нашавад. Барои ҳамин мисол барои мо ҳам дини ислом, ҳам Қуръон, ҳам пайғамбаро, ҳам мисол саҳобагон мисол ки ба мо хабар дода рафтагианд ки чӣ гуна бояд ки мо дар дини ислом зиндагӣ кунем. Ва тибби муосир ҳам инчунин собит мекунад ки ҳар коре ки мисол гуноҳе ки инсон мекунад ба бемориҳои тобатшавандаи дер тобатшаванда ва бемориҳои тобатнашаванда рафта дучор мегардад. Тобатшавандаи дер тобатшаванда маънеи импотенсияу беззурётию депрессия, стресс мисол инҳо. Тобатнашаванда спид, сифилис ва Алцгеймер, Паркинсон. Алцгеймер, Паркинсон тобатнашаванда ва доруҳое ҳаст ки истеъмол мекунанд то ҳам зинда буданаш. Бале. Алцгеймер ин фаромӯшхотирие ки мисол гузаштаро ҳамаашро бо пуррагӣ фаромӯш мекунаду ҳозирро дар ёдаш аст. Паркинсон дастҳояш меларзад, дастҳояш ларза меистад. Ин худризоӣ ҳам почаро меларзонда, ҳам дастҳоя меларзондааст. Дидед чӣ хел мусибати асли 21. Хоб, зинда саломат хонад сарломат бошед ва подписаться, лайк ва подписаться фаромӯш накунед. Меҳрубон шумо.